الیکشن کمیشن ءَ پیسریگیں ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءِ نااہلی ءِ درخواست واتر زرتگ۔ الیکشن کمیشن ءِ باسک نثار درانی ءِ سروکی ءَ چار باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ درخواست گزار اسحاق ڈار ءَ درخواست واتر زرتگ۔ امریکہ ءَ پاکستان ءِ ہار ءِ آماچانی واستہ 1 کروڑ ڈالر کمک دئیگ ءِ جار جتگ۔ امریکہ ءِ دری کارانی وزیر انٹونی بلنکن ءَ گوں پاکستان ءِ دری کارانی وزیر بلاول بھٹو ءَ گند ءُ نند کتگ۔ بلاول بھٹو ءَ امریکہ ءِ دری کارانی وزیر پاکستان ءِ ہار ءِ تباہی ءِ بابت ءَ سرپد کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءِ پاسپورٹ واتر کنگ ءِ کیس گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ نیب ءَ پسہ جم کنائینتگ۔ نیب ءَ گوشتگ کہ نوں مریم نواز ءِ پاسپورٹ ءِ ضرورت نہ انت۔ لاہور ہائی کورٹ ءِ چیف جسٹس محمد امیر بھٹی ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ مریم نواز ءِ پاسپورٹ واتر کنگ ءِ کیس گوشدارگ داں 3 اکتوبر ءَ معطل کتگ۔ اسلام آباد ءِ ہندی آمید گس ءَ لانگ مارچ ءِ نیام ءَ پرشت ءُ پروش ءِ مقدمہ ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ ادارکی ضمانت داں 13 اکتوبر ءَ توسیع دئیگ بوتگ۔ عمران خان ءِ وکیل بابر اعوان ءَ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ پیش بوتگ۔ آمدن ءِ گیش مڈیانی کیس ءِ جج ءِ موکل ءِ سبب ءَ اسحاق ڈار ءَ آمید گس ءَ سرنڈر نہ کتگ۔ آمید گس ءِ جج محمد بشیر موکل ءِ سبب ءَ ساڑی نہ بوتگ، پمیشکا اسحاق ڈار ءَ سرنڈر کت نہ کتگ۔ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ہم آمید گس ءَ سر بوتگ۔ تہی کارانی وزیر اسلام آباد پولیس ءِ جج ءِ موکل ءِ بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ مروچی یک رندے پدا ڈالر ءِ نہاد ءَ کمی، انٹر بینک ءَ ڈالر 3 کلدار 2 پیسہ کم بوگ ءَ پد 234 کلدار ءَ سر بوتگ۔ اے ہفتگ ءَ ڈالر 5 کلدار 71 پیسہ سستا بوتگ۔ ڈالر ءِ قدر ءِ کمی ءِ سبب ءَ 740 ارب کلدار وام ءِ دباؤ کم بیت۔ مستونگ ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ سروپ ءِ باغاں مزنیں کساسے ءَ تاوان۔ مستونگ ءِ تحصیل دشت ءَ بگر داں گونڈوئیں تامرو ءُ پراہ ءُ شاہگانیں دگ گوستگیں سے ہفتگ ءَ آپ ءَ پراں۔ باغ ءُ ڈگارانی تہا آپ اوشتاتگ، چہ سبب ءَ زمینداراں کروڑ ءَ کلدار ءِ تاوان بوتگ۔ جعفر آباد ءَ ہار ءِ آماچیں مردمانی فنڈانی کرپشن ءِ ہلاف ءَ ڈپٹی کمشنر ءِ ہلاف ءَ زہرشانی۔ زہرشانی کنوکاں بہتام جتگ کہ ہار ءِ آماچاں فنڈ ڈپٹی کمشنر ءِ نیمگ ءَ کرپشن کنگ بوگ ءَ انت۔ مارا ہچ وڑیں ریلیف دئیگ بوگ ءَ نہ انت۔ زہرشانی کنوکاں ڈپٹی کمشنر ءِ کارگس انگر کتگ ءُ ننداک جتگ۔ سول سوسائٹی خاران ءِ نیمگ ءَ رخشان یونیورسٹی ءِ نوٹیفکیشن شنگ کنگ ءُ سب کیمپس خاران ءِ جیڑہانی بابت ءَ مزنیں روانکے کشگ بوتگ۔ روانک شہید نواب اکبر خان بگٹی اسٹیڈیم ءَ در اتکگ ءُ جتائیں دمگ ءَ پند جنان ءَ پریس کلب ءِ دیما مچی ءِ دروشم ءَ بدل بوتگ۔ سول سوسائٹی ءِ راہشون ءَ گوشتگ کہ بلوچستان یونیورسٹی سب کیمپس خاران جیڑہانی بنجل جوڑ بوتگ، مارا نوکیں یونیورسٹی دئیگ بہ بیت۔ وڈھ شہر ءُ آئی ءِ کش ءُ گور ءَ وانگجاہ درستیں بنکی آسراتی ءَ زبہر، وانگجاہ ءَ کلاس روم، آپ، لین ءُ ایدگہ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نودربرانی وانگ اثرمند انت۔ افسرانی نادلگوشی ءِ سبب ءَ وڈھ وانگجاہ تباہ انت۔ کلات ءَ سرین پروشی گران بھائی ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ کلات ءَ مرگ ءِ گوشت سیرے 600 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ سبزی سیرے 200 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ پرائس کنٹرول کمیٹی چیزانی نہاد ءِ گرودار کنگ ءَ بے سوب گندگ بوگ ءَ انت۔ حیدرآباد ءَ سندھ سرکار ءِ سیرے آرٹ 65 کلدار ءِ نوٹیفکیشن بے سوب۔ بااثریں مل مالک وتی دل ءِ تب ءَ آرٹ ءِ نہاد ءَ بندگ ءَ انت۔ 65 کلدار ءِ جاہ ءَ 125 کلدار سیرے آرٹ بہا بوگ ءَ انت۔ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ انت۔ ڈسکہ ءَ کم نہاد ءَ مہلوک ءَ آرٹ رسگ ءَ نہ انت۔ سرکار ءِ نیمگ ءَ کم نہاد ءَ آرٹ ءِ پروگرام بے سوب بوتگ۔ دکاندار وتی مرضی ءَ آرٹ ءِ نہاد ءَ بندگ ءَ انت۔ آرٹ ءِ نہاد ءَ گرودار کنوک ہم نیست انت۔ دادو ءَ ملیریا، دل ءُ لاپ ءُ ایدگہ نادراہی ءَ سئے چک ءَ ہوار پنچ مردم بیران۔ محکمہ جان سلامتی سندھ ءِ گوشگ انت کہ دادو ءَ ملیریا، دل ءُ لاپ ءُ ایدگہ نادراہیانی 26,000 500 مردم اثرمند اَنت۔ ہار ءِ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ مکسک ءُ سنتی باز ءُ جتائیں نادراہانی شنگ بوان اَنت۔ پیسریگیں مزن وزیر ءُ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ اسحاق ڈار کرپشن ءِ کیس ءَ تتکگ ءُ شتگ، نوں ڈیل ءِ درچ ءَ واتر اتکگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں 3 سال ءَ نواز شریف ءَ چہ چیزے علاج کنگ ءَ اِنت۔ آؤکیں روچاں آڈیو لیکس ءُ بازیں چیزے دیما کایاں ءُ مریم ءِ گوشگ اِنت کہ آ الیکشن عمران خان ءِ توشہ خان کیس ءَ نااہل کنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار چہ ہیکرز ءَ ڈیٹا زورگ ءَ اِنت ءُ تنیگت ءَ مزن وزیر ماڑی ءَ آڈیو لیک ءِ سرا بیان شنگ نہ کتگ۔ سرکار ءَ گوں ہیکرز ءَ گپ ءُ تران کنگ ءَ اِنت کہ آ ڈیٹا زوریت۔ 20 اگست داں انوگ ءَ مزن وزیر ماڑی ءَ آڈیو لیکس بوگ ءَ اِنت۔